الحمد لله الذي أسعد وأشقى وأضحك وأبقى الذي أمات وأحيا والصلاة والسلام على أشرف الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء نشهد أن لا إله إلا الله وحده ونشهد أن سيدنا محمد أحمد الأنبياء محمد عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم إيمانا سبحان ربك رب العزة عما سلام على المرسلين والحمد لله رب العالمين صاحب صد احترام محترمین معززین موحدین مسلمین عزیز ساتھیوں بالخصوص میرے غیور موحد نوجوان بھائیوں السلام علیکم اج دا اے پروگرام مرکزی اشاعت التوحید و سنہ دے زیر اہتمام انصرام پذیر ہے جس دے اندر میرے جیسے طالب علم نو
تساں احباب دی زیارت دا شرف حاصل ہو چکا ہے، تساں احباب دی بتوفیق اللہ بڑے ذوق اور شغف نال تشریف لے آئے ہو، اللہ پاک تواڈی اور میری یہ حاضری منظور و مقبول فرمائے، اج کل دے حالات اور مصروفیات دے پیش نظر مسلمان آدمی دا دینی محافل اور مجالس دے اندر قیمتی وقت نکال کے تشریف لے آونا یہ بھی ایک بہت بڑا مجاہدہ ہے، پھر اس دے بعد اللہ پاک جس مسلمان آدمی نو ایسی محافل دے اندر آون دا موقع نصیب فرمایا ہے، پھر ایسے فرد نو قرآن و سنت دی واز و تذکیر سنن دے بعد اس دے اتے اللہ عمل دی توفیق عطا فرما دے وے، اے اس تو بھی زیادہ خوش نصیبی ہے۔ کیونکہ میرے جیسے ہزاراں علماء کرام سٹیج دی زینت تو بن جاندے ہیں، مگر حقیقت اسلام نو زہر کرن واسطے جگر گردہ کم کرن تو کھلو جاندا ہے۔ کئی پریشانیاں بھی ہوندیاں ہیں، کئیاں پھر ایسیاں مجبوریاں بھی علماء نو گھیرے دے اندر لے جاندیاں ہیں، جنہاں دے اندر علماء مرعوب ہو کے حقیقت اسلام تو چشم پوشی اختیار کر جاندے ہیں۔ اس واسطے سب تو بڑی غنیمت اے سمجھو کہ اللہ تعالیٰ نے تانوں خالصتاً دینی محفل دے اندر آون دی بھی توفیق بخشی ہے، پھر اللہ تعالیٰ دا ایک بہت بڑا احسان ہے اس بندے تے جو قرآن و سنت دی حقیقت سن کے پھر اس تے عمل کرنا شروع کر دے رہے۔ سید الرسل، فخر الرسل، امام الانبیاء، سید الانبیاء، فخر المرسلین، مصدق المرسلین، محمد رحمت للعالمین صلی اللہ تعالی علیہ وسلم دی شریعت مقدسہ مطہرہ منزہ نے بڑے بڑے اسہل ترین آسان قواعد حیات بیان فرمائے ہیں، تاکہ میں محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی امت نال نسبت اور تعلق رکھن والا ہر فرد میدان قیامت دے جد اللہ دے دربار دے اندر حاضری ہوئے تو اللہ دے کاغذوں دے اندر اس دا نام لکھے ہویا موجود ہوئے، امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اندر
مگر جتنا قدر سونے محمد مصطفیٰ دی سونی شریعت نے اصول اور ضابطہ حیات آسن اور اسہل انداز نال بیان فرمائے ہیں، اتنا قدر عوام آسائش پرستی دے اندر اتنی بدمست ہو چکی ہے کہ انہاں قواعد حیات نو آسان سمجھن دی بجائے اتنا مشکل اور کٹھن مرحلہ سمجھتے ہیں کہ وہ سمجھتے ہیں کہ ایسے اصول اور ایسے مسائل شریعت محمد الرسول اللہ دی سمجھن دی بس مولوی طبقہ ہی طاقت رکھتے ہیں، اسا عوام الناس دا اس نال کوئی تعلق نہیں ہے۔ بلکہ اس حد تک ہون ساڈے سادہ لو قسم دے مسلمان آدمی اس بات دا اظہار کر دین بھائی انہاں مسائل وچ پون دی ضرورت نہیں، اے مولویاں دے حل کرن دا ہے۔ حالانکہ اسلام اور شریعت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مولویاں واسطے نہیں آئی، ہر اس فرد واسطے شریعت محمدیہ پیغام رحمت بن کے آئی ہے جس کا تعلق بنی آدم نال ہے۔ پھر اسا لوگ جدہ بدی چھٹی مولیاں دے سر دے اسلام دی گڈڑی بن کے رکھ دے ہیں، پھر اگوں مولوی دی مرضی اسلام نو بحیثیت اسلام دے بیان کرے یا اس نو ببل بنا کے انج لمبا کر چھوڑے جو جٹ اسلام دا نقشہ ویکھ کے بھی خبر آ جائے۔ یہ تا اللہ دا بہت بڑا احسان عظیم ہے کہ اللہ تعالیٰ نے اپنے محبوب محمد معصوم صلی اللہ تعالی علیہ وسلم دی شریعت دا ہر شعبہ، بلکہ صاحب شریعت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی زندگی دی حرکت اور سکون دا ضامن اور گواہ بنایا ہے، دن قیامت تک تا اللہ تعالیٰ نے اپنے قرآن نو بنایا ہے۔ تے جڑے اج کل اساں تساں ان پڑھے مسلماناں دی اسلامی پوزیشن اور حیثیت ہے، تے یقینی بات ہے اگر شریعت محمد الرسول اللہ دا ضامن بن کے اللہ دا قرآن نہ آندا تے اج سانو محمد مصطفیٰ دی شریعت دا اصلی نقشہ دنیا تے معلوم کوئی نہ ہوتا۔ اسے واسطے اللہ تعالی نے خطیب الانبیاء محمد مصطفیٰ نو بھی محفوظ رکھے ہیں اور اس نے قلب مقدس دلتے اترن والی کتاب نو بھی محفوظ رکھے ہیں۔ یہ چند علماء حق ہیں انہوں نے اعتراضات کی اتنی بوچھاڑ آئے کہ سنن والا ایک آدمی عام فام آدمی یہ سوچن تے مجبور ہو جاتا ہے بھائی یار ایک مولوی ہے کہ بگاڑ ہے جہد متعلق ساری دنیا پہ آتی ہے جو یہ بڑا سخت ہے گل ہی کٹتا ہی نے قرآن دے منکر ہیں حدیث دے منکر ہیں اولیاء دے گستاخ ہیں، عام آدمی سمجھیں دا یار مولوی ایک کئی بلا ہے
جیڑا رسول دے گستاخ ہے، رسول دی حدیث دے دشمن ہے، پیرا دے منکر ہے، اولیاواں دے گستاخ ہے، اے مولوی ہے کئی کئی بلا ہے، اے مولوی نہیں ہو جے تے کنجر ہونا چاہیدا ہے جیڑا سیدھا محمد دے دین دے منکر ہے، مولوی کیسا ہے؟ حالانکہ جدا حقیقت اس دے سامنے ظاہر کیتی جاندی ہے، پتہ اس وقت اونوں لگدا ہے کہ اصل دے اندر محمد دی شان بھی قرآن وچ، محمد دی عزت بھی قرآن وچ، محمد دی زندگی دی ایک ایک حرکت دا گواہ تے ضامن بن کے آیا تا ایک اللہ دا قرآن بن کے آیا۔ تے پھر ایتھے میرے جیسے طالب علم دا بولنا، ایتھے پورے پاکستان دے اندر علماء دی اتنی بھربار ہوئے، میرا وجود جو آکھے بھی نہیں، یہ جتنی سارے تے الزامات لگ رہے ہیں جھوٹے ہیں، حقیقت اللہ دے قرآن نے اے دسائی ہے۔ اس وقت تسا لوگ اے آکھڑ تے مجبور ہو سو، اچھا تو بٹیرے جڑا ہو کے تے تو اپنے آپ نو سچا پیا کھوئی نہ، تے اے جڑے چڈیاں داڑیاں لے کھلے رینا دھوپ تے چڈیاں کی دیا، یہ سارے بے ایمان ہیں۔ تو اس کی وجہ یہ ہے کہ جو حقیقت سونے محمد مصطفیٰ دی شریعت نے دسائی ہے، اس تے مولویاں پیراں مفتیاں کابرین گدی نشیناں دی شکل دے اندر خلاف کتنے پائے گئے، کہ ہن اگر انہاں خلافاں نو کوئی چاک کرن دی کوشش کر کے حق نو نکھیڑ کے ظاہر کرن دی کوشش کردا ہے، تو معاشرہ اس شخصیت نو بھی معاف کرن واسطے تیار نہیں ہے۔ اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ جڑے مسلمان، پڑھو ایک باری صلی اللہ علیہ وسلم، انہوں نے اپنی شریعت مقدسہ دے اندر بڑے آسان تر قوانین ایسے بیان فرمائے جنہ دے ذریعے عام فہم آدمی نو حقیقت اسلام دا پتہ لگ سکدا ہے، اس نو کسے مولوی دی تائید تے تصدیق کرواون دی ضرورت، کسے مفتی کولو اپنے ایمان دی تصدیق کراون واسطے فتوی لوان دی ضرورت کوئی نہیں۔ تے خدا را اے جڑا تواڈے ذہن دے اندر تصور بیٹھ چکا ہے کہ مولوی سمجھ سکدے نے خدا دے دین نوں، اے کٹ دیو۔ اگر مولوی ہی صرف دین نوں سمجھ سکدے تو سب تو پہلے میرے محمد مصطفیٰ دے دشمن ملا لوگ نہ بڑھدے، سب تو پہلے میرے محمد مصطفیٰ دا مقابلہ کیتا تو احباب تے روحبان نے کیتا ہے، جڑے تورات اور انجیل دے محقق ہن، مفسر ہن، مبلغ ہن، اوہے جد تے جہلا مکے دے مشرکین نوں پٹیاں او پڑھیندے ہن، سوال او دیندے ہن، تے سوال ونج کے ابو جہل ورگے لوگ ونج تے محمد مصطفیٰ دے کولو کریندے ہن، او تے بالکل کھٹے ٹیٹ جہلان مکے والے، انہوں علماء یہود و نصارہ پٹیاں پڑھا کے سوال محمد رسول اللہ کو کریں دے ہن تاکہ محمد مصطفیٰ اپنے منصب نبوت دے اندر ناکام ہو جائے۔ کدی کوئی سوال، کدی کوئی سوال، مگر اسلام کی تبلیغ جدا مبلغ اسلام محمد خیر الانام نے فرمائی ہے تو اسلام نو عروج بھی ملے، تو اتنا جٹ قسم دے لوگاں دے ایمان لے آون نال ملے، مولویاں دی سپورٹ نال نہیں ملے۔ اس واسطے دو قانون دسن اللہ دے قرآن نے، انہاں دے مطابق اگر آدمی عقل سلیم رکھن والا آدمی
تسلیم کر کے اپنی زندگی دے اندر انہاں نوں شامل حال رکھے. اللہ دی قسم نے خدا گواہ ہے انہاں دوں دے مطابق صرف زندگی گزارن دا فیصلہ اچھا کر. اللہ وعدہ کردا ہے کہ تینوں موت اس لے دے ساں جس لے اتھائی دنیا تے تیرا ٹھکانہ جنت اللہ وکھا کے دے. اللہ فرمائیدا ہے میں پہلے اتو پردے ہٹا کے تے تیرا جنت اللہ کوٹھا جا کے تیرے سامنے تینوں وکھائی ساں, تینوں آکھ ساں اے کوٹھا پسند ہے ہی تاں ول اسا تینو موت دسا ہے تاکہ تو دنیا تو بھی رخصت ہوے تے موت مہن ہو کے ہو. تاں اللہ فرمائی دے نا یا ایتھا النفس المطمئنہ کوئی لمبا چوڑا اسلام نہیں. اسلام دے اندر داخلے واسطے کلمہ سا پڑھنے لا الہ الا اللہ, دوسرا کو کیا پڑھنے ہیں محمد الرسول اللہ. کلمے دیا جزاں کتنی ہو گئی ہیں دو, تو شریعت محمد الرسول اللہ نے دنیا اور اخروی دو جہان دی کامیابی واسطے اصول بھی کتنے بیان فرمائے بولو دو. پہلا یہ ہے کہ جدہ تینوں میرے محبوب محمد معصوم دی شریعت تے دین تے مذہب تا لگ گیا ہے پتا, تینوں سنجان آ گئی ہے, تینوں سمجھ لگ گئی ہے کہ میرے محبوب محمد رسول اللہ دی شریعت سانو کیا کیا سبق دے دی ہے, جدہ تینوں سمجھ آ جائے پھر اللہ فرمائندہ ہے او دا ول مرد دم تک سودا نہ کرے اسے تے ڈٹ کے تو رہ جا. دنیا دی زندگی دے اندر پھر میرے محبوب دی شریعت دا سودا نہ کرے. میرا تیرے نال وعدہ ہے ایک تا دنیا تے ذلیل بھی نہ ہون دے ساں, دوسرا اے ہے تے تینوں اتھائی دنیا تے تیرا ٹھکانہ جنت اللہ وکھا کے موت دے. بل فرض تیرے سر تو ہو ونجے پانی تار, تو آکھے جو میں کل ہاں میں ہوں پورے ٹھٹے نال مقابلہ نہیں کرتا. اللہ فرماندا ہے اتھے ول ڈر ڈر کے کل ہاں کی راہی مراقبے وچ مصروف نہ ہو جاوے, کو چنا گٹھا لوگ کے بہ کے دنیا چھوڑ کے تے فقیری والی روبانیت والی زندگی نہ گزارے, بلکہ جتھے وقت ویکھے کہ میرے محبوب محمد معصوم دی شریعت اجڑ دی پئی ہے, لوگ اینو پٹی ٹکی ویندے ہن, اس دیاں لیرا لیرا کرے دے پئے ہن, تے تو اے سوچیں کہ چلو یار اے مولوی دوے ہن بریلوی ہن دیوبندی ہن حیاتی ہن مماتی ہن, اے انہاں دے مذہب جو مریا کیتی رکھن. اللہ فرماندا نہیں جے تینو سیاں آ گئی ہے تو اس دا سودا ہی نہیں کریندا. ول اللہ فرماندا کلیاں لوگ کے باہر نال تیرا ایمان نہ بچی, پھر اسے ایمان دی غیرت تے عزت دی خاطر پھر اپنی جان تو دے دیویں, لٹا چھوڑے شہادت تو لے لویں, مگر ساڈے ایمان نو لٹ دیاں ویکھ کے کلیاں باہن دی اجازت نہیں. یعنی سمجھو ایک دا نام ہے استقامت, دوسرے دا نام ہے شہادت. استقامت نال نبھا تے جے اسے استقامت دے راہ دے شہادت مل جاوے تا ہس کے موت نو گل نال لگا لے. اور اللہ دے قرآن بھی یہی فرماتا ہے اللہ اللہ. اسے واسطے صحابہ کرام نے پوچھا یا رسول اللہ تہاڈی اتنی عمر مبارک تو نہیں ہے, مگر تہاڈے چہرے تے آثار ویکھن نال محسوس ہو رہا ہے کہ تسا ہن بڑھاپے دی طرف جا رہے ہو. صحابہ کرام نے جدہ سوال فرمایا کہ یا رسول اللہ تواڈے
بڑھےپے دے آثار ظاہر ہوندے جا رہے ہیں، حالانکہ تہاڈی اتنی عمر بھی نہیں ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، یار واقعی گل انج ہے، مگر مینوں اللہ دے اس حکم نے جلدی بڈھا کر چھوڑیا۔ کیڑا؟ کہ مینوں اللہ کریم فرماندا ہے میرا محبوب فاستقم کما امرتا، دنیا دے ظلم و ستم دے پہاڑ تائیں محمد دے وجود تے آ جاویں، مگر فاستقم، میرا سونا محمد میرے دین دا سودا نہ کرے، میرے دین دے اندر سستی اختیار نہیں کرنی، ڈٹ کے رہنا۔ اس آیت نے میں محمد مصطفیٰ نو جلدی بڈھا کر دیتا ہے۔ سمجھ آئی نے؟ اگر اس معیار نو وکھائے نا، جڑا معیار ہے حق اللہ دا قرآن دسیندا ہے، تو وہ دعا والی گل ہی رہ جاتی ہے، بندہ دعا کرے جو اللہ شالا ایمان دی سلامتی نصیب فرمائے۔ آمین نہ آخیا متا اللہ قبول چا فرماوے۔ اللہ اللہ، اس واسطے اللہ دے قرآن نے فرمایا ہے، ان الذین قالوا ربنا بے شک وہ لوگ جنہاں دے دل نے گواہی دیتی کہ ساڈا رب کون ہے، اور جنہاں نوں سمجھ آ گئی، جنہاں نے اللہ دے دین نوں سمجھ لیا ہے کہ ساڈا رب کون ہے، اوہی تاں رب رب آکھن والی ساری دنیا ہے، مگر اللہ فرماندا قالوا ربنا اللہ، قالوا بمانا قائل، قالوا دا لفظی مانا تے ہے زبان نال آکھنا، زبان نال بولنا، مگر اتھے قالوا دا مانا اے نہیں ہے کہ جنہاں نے زبان نال آکھے ساڈا رب اللہ ہے نا، بلکہ کالو جنہاں نے دلوں ہو کے من لیا ہے، جڑے قائل ہو چکے ان کے ساڈا رب کون ہے، جنہاں نو سمجھ آ گئی ہے، جنہاں نے من لیا ہے کہ ساڈا رب کلا اللہ ہے، جدا میرے محمد کریم دی شریعت دین دی سمجھ آ گئی ہے، اللہ فرماندا ہے ہن میرے دین نو میرے محمد دی شریعت نو رلن نہ دیویں، اینو کدائی مولویاں دی منڈی تے ون کے ویچی نہ کھلوتا ہوئے، اللہ فرماندا ہے اور جے سمجھ آ گئی تو ثم استقامو، ہن ڈٹ ونجے اس ساڈے دین نو ہن چھوڑے۔ بولو یار، ایک تو مینوں ہے اتنے پہاڑ تے جٹ گئے نے، تہاڈی آواز سنی دی رہی، سمجھ تو آدھی پی ہے کہ غم میں حسین دے اندر اونج پہلے آج نڈھال ہوئے بیٹھے ہو، سمجھ آندی پئی ہے تو سر تا ہلا ہی رکھو، انج انج ان الذین قالوا ربنا ساڈا رب کون ہے، ایک باری تو منہ کھول کے آخو جا، اچھی آواز نال آخو جا، ماشاء اللہ، مطلب جاگ دے پیو جان کے ڈیٹ ہوئے بیٹھے، اے میرا پاک پیغمبر جنہ دے دل دے اندر میں اللہ وڑ ونجا،
جنہ دے دل علی حویلی دے اندر میں اللہ وسوئیاں ول میرے وسن دی خاصیت اے لے کہ ول بندہ اپنی جان دے ٹکڑے ٹکڑے تک کروا لیندا اے مگر میری حویلی نو اجڑن کدی دیندا نہیں اے لہذا اللہ پاک فرماندا اے جنہ دے دل چ رب دے دل چ میں رب بن کے اللہ وسوئے والا اللہ فرماندا ہے ثم استقاموا ول اودے اُتے ڈٹ تا ویندا ہے مگر میرے نال یاری لاون والا بندہ کدی سودے بازی نہیں کریندا اللہ کریم فرمائیندا ہے اے او توڑی نہیں ہوندا جے توڑی اودے دل دے اندر میں چھپے ہوئے دی سیاں پیدا ہو ونجے جے توڑی نہیں ہوئی تا در بدر ٹھوکرا کھاندا رہ ویندا ہے جے توڑی نہیں ہوندی کھاندا بھی میرا ہے شکایت بھی میریا کریندا رہ ویندا ہے دھی تے پتر میں تے نہ لٹا گئے تے نہ دیاں رکھدا رہ ویندا ہے اے او توڑی ہوندا ہے جے توڑی اس نو میں چھپے ہوئے رب دی سیاں نہیں آندی جدا میری سیاں آویندی ہے ول او دی یاری دا اصول بن کے ظاہر ہوندا ہے ول اللہ فرماندا سمست ول ڈٹ ویندا ہے اپنے لگتے لیندے تا چھڑ دیندا ہے وطن بے وطن تا ویندا ہے مصیبتاں تے پہاڑ تلے تا سر دے ون تیار تھی ویندا ہے دنیا دا ہر دکھ تا جھل لیندا ہے مگر میں ان ڈٹھے نالو یاری کدی تروڑن نو تیار نہیں ہوندا اللہ اللہ پہلی شرط ہے کہ جے خدا دے پیغمبر دی شریعت دی سنجان آ گئی ہے تول اس دی سودا بازی نہ کر استقامت نال نبھا ڈٹ جا پھر اللہ کریم انعام یہ فرمائندا ہے کہ ایک تاں تیری دنیا دی زندگی دی ہر حرکت اور ہر سکون دے اندر میں اللہ دی خاص رحمت تیرے نال نال شامل حال راضی اور دوسرا یہ ہے تین دنیا تے ذلیل نہ ہون دسا ہے شرط یہ ہے کہ یاری میرے نال سیاں کے لائی ہے تے ول یاری نو تروڑنا الحمدللہ اسا تے خدا دی سیاں کرن والے مسلمان ہیں مسلمان ہیں ہی تا جو اسا سجان کہیں بھی کی تھی بولو اللہ کریم فرمانا ہے بس اسے گل نو اپنے دل دے اندر بحال ہے سودا نہیں کرنا بھاویں وقت دا حاکم بھی آ جائے اللہ جتھے دین دا معاملہ آونے اتھے بھویں وقت دا بادشاہ بھی کیوں نہ آ جائے تے او آکھے اے کم انج نہ کر مگر ادو محمد رسول اللہ دا دین آکھے جو انجے بولو انجے اللہ فرماندا ہے تو میں اللہ دی دھڑ توں چا کریں تے ول ہک دے اساں تینو دنیا تے وکھا دساں کہ وقت دے حاکماں نو وی تیری جتیاں دا غلام بنا چھڑے وے اللہ ہک صحابی رسول ہے وقت دے خلیفے نے اونوں آکھیا کہ میں تینوں فلانے ملک دا گورنر بناونا چاہنا کہ تو بہت بڑا اللہ دا نیک بندہ ہویا تے صحابی رسول تو انج ہی ایسا ہویا جے دے متعلق اللہ نے فرما دیتا رضی اللہ عنہم ورضوا عنہ
ਮੈਂ ਤੈਨੂੰ ਫਲਾਣੇ ਮੁਲਕ ਦਾ ਗਵਰਨਰ ਬਣਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਤਵੱਜੋ ਕਰਿਆ। ਉਹਨਾਂ ਨੇ ਜਦਾਂ ਆਪਣੀ ਇਸ ਖਾਹਿਸ਼ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਫਰਮਾਇਆ, ਅੱਗੋਂ ਸਾਹਬੀ ਰਸੂਲ ਫਰਮਾਉਂਦਾ, ਨਹੀਂ ਜਨਾਬ, ਮੈਂ ਇਸ ਅਹੁਦੇ ਦੇ ਕਾਬਿਲ ਨਹੀਂ ਹਾਂ, ਮੈਨੂੰ ਗਵਰਨਰੀ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ। ਬੋਲੋ, ਮੈਂ ਕਿਸੇ ਅਹੁਦੇ ਉੱਤੇ ਆਉਣਾ ਨਹੀਂ ਚਾਹੁੰਦਾ। ਵਕਤ ਦੇ ਖਲੀਫੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਇਸ ਇਨਕਾਰ ਨੂੰ ਮਹਿਸੂਸ ਫਰਮਾਇਆ ਕਿ ਮੈਂ ਇਹਨੂੰ ਹੁਕਮ ਕੀਤਾ ਤੇ ਇਸ ਅੱਗੋਂ ਨਾ ਕਿਉਂ ਕੀਤੀ ਹੈ। ਉਹ ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ ਨੇ? ਵਕਤ ਦੇ ਹਾਕਮ ਤੇ ਖਲੀਫਾ ਨੇ ਉਸ ਦੇ ਇਨਕਾਰ ਨੂੰ ਮਹਿਸੂਸ ਫਰਮਾਇਆ, ਵੇਖ ਗਿਆ ਸਾਹਬੀ ਰਸੂਲ ਕਿ ਬਾਦਸ਼ਾਹ ਸਲਾਮਤ ਮੇਰੇ ਇਸ ਇਨਕਾਰ ਨੂੰ ਦਿਲ ਚ ਲੈ ਗਿਆ ਹੈ। ਇਹ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਗਿਆ ਹੈ। ਉਹ ਅੱਗੋਂ ਤੇਵਰ ਜਦਾ ਮੱਥੇ ਤੇ ਵੇਖੇ, ਵਕਤ ਦਾ ਖਲੀਫਾ ਦੇ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਹੁਕਮ ਕੀਤਾ, ਤੇਰੀ ਇਹ ਤਾਕਤ ਕਿਆ ਹੈ ਕਿ ਮੈਂ ਤੈਨੂੰ ਆਰਡਰ ਕਰਾਂ ਤੇ ਤੂੰ ਅੱਗੋਂ ਇਨਕਾਰ ਕਰੇ। ਜਦੋਂ ਉਸਨੇ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਖਫਗੀ ਦਾ ਨਾਰਾਜ਼ਗੀ ਦਾ ਵੀ ਇਜ਼ਹਾਰ ਕੀਤਾ, ਅੱਗੋਂ ਸਹਾਬੀ ਰਸੂਲ ਫਰਮਾਇੰਦਾ, ਜਨਾਬ ਮੇਰੇ ਇਨਕਾਰ ਦੀ ਵੀ ਕਈ ਦਲੀਲ ਹੈ, ਮੇਰੀ ਦਲੀਲ ਸੁਣ ਲਓ ਤੇ ਜੇ ਦਿਲ ਨੂੰ ਪਾ ਜਾਵੇ ਤਾਂ ਵੱਲ ਮੇਰੇ ਨਾਲ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਇਆ ਹੈ। ਤੇ ਮੇਰੀ ਦਲੀਲ ਵੀ ਜ਼ਾਤੀ ਤੌਰ ਤੇ ਨਹੀਂ ਹੈ, ਦਲੀਲ ਵੀ ਇਹੋ ਜਿਹੀ ਤੇ ਸਾਂ ਜਿਹੜੀ ਦਲੀਲ ਦਾ ਜਵਾਬ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਕੋਈ ਨਹੀਂ ਹੁਣ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ਉਸ ਅੱਗੇ ਮੈਂ ਦੱਸ। ਓਹ ਅਮੀਰ ਪੰਜਾਬ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ, ਆ ਜਾਓ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਮੱਦੇ ਮੁਕਾਬਲ ਬੈਠੋ, ਮੈਥੋਂ ਤਕਰੀਰ ਨਹੀਂ ਹੋਣੀ, ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਓ ਜੀ, ਆ ਜਾਓ। ਹਾਂਜੀ, ਖਲੀਫਾ ਸਾਹਿਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਮੇਰਾ ਹੁਕਮ ਨਹੀਂ ਮੰਨਿਆ, ਇਨਕਾਰ ਕਿਉਂ ਕੀਤਾ? ਅੱਗੋਂ ਉਹਨਾਂ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਕੇ ਫਰਮਾਇੰਦਾ ਹੈ, ਇੰਨਾ ਅਰਜ਼ਨਲ ਅਮਾਨਤ ਅਲਾ ਸਮਾਵਾਤ ਵਲ ਅਰਜ਼ ਵਲ ਜਿਬਾਲ ਫਅਬੈਨਾ ਅਨ ਯਹਮਿਲਨਾ ਵਅਸ਼ਫਕਨਾ ਮਿਨਹਾ ਵਹਮਲਹ ਅਲ ਇਨਸਾਨ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا ਉਹਨਾਂ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਅੱਲਾ ਕਰੀਮ ਫਰਮਾਇੰਦਾ ਹੈ, ਅਸਾਂ ਆਪਣੀ ਅਮਾਨਤ ਕੁਰਾਨ ਨੂੰ ਜ਼ਮੀਨ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪੇਸ਼ ਫਰਮਾਇਆ, ਅਰਜ਼ਨਾ ਅਲ ਅਮਾਨਤ ਅਲ ਸਮਾਵਾਤ ਵਲ ਅਰਜ਼। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ, ਅਸਾਂ ਕੁਰਾਨ ਅਲੀ ਅਮਾਨਤ ਆਸਮਾਨ ਦੇ ਹਵਾਲੇ ਕੀਤੀ, ਅਸਾਂ ਜ਼ਮੀਨ ਦੇ ਹਵਾਲੇ ਕੀਤੀ ਹੈ, ਮਗਰ ਉਹਨਾਂ ਦੋਵਾਂ ਨੇ ਇਨਕਾਰ ਚ ਕੀਤਾ। ਅੱਲਾ ਇਹ ਅਸਾਂ ਤੇਰਾ ਇਹ ਭਾਰ ਜਾ ਸਕਦੇ ਨਹੀਂ। ਬਾਦਸ਼ਾਹ ਸਲਾਮਤ ਜਦੋਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆਸਮਾਨ ਨੇ ਇਨਕਾਰ ਕੀਤਾ ਹੈ, ਹੁਣ ਚਾਹੀਦਾ ਤਾਂ ਇਹ ਉਸ ਹਾਕਮੇ ਕੋਲ ਨੂੰ ਇੰਜ ਕਰਨਾ ਕਿ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆਸਮਾਨ ਨੂੰ ਬੰਨ ਤੋੜ ਦੇਵੇ। ਆ ਹੁੰਦੇ ਕੌਣ ਹੋ ਜਿਹੜੇ ਤੁਸੀਂ, ਮੈਂ ਅੱਲਾ ਦੀ ਬਣਾਈ ਹੋਈ ਮਖਲੂਕ, ਮੈਂ ਅੱਲਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਇਨਕਾਰ ਕਰੋ, ਮੈਂ ਅੱਲਾ ਜੋ ਤੁਹਾਨੂੰ ਆਖਿਆ ਮੇਰੀ ਅਮਾਨਤ ਕੁਰਾਨ ਨੂੰ ਸਾਂਭ ਲਓ, ਮਗਰ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਬਣੀ ਹੋਈ ਮਖਲੂਕ ਹੋ ਕੇ ਮੇਰੀ ਅਮਾਨਤ ਦੇ ਸਾਂਭਣ ਦਾ ਇਨਕਾਰ ਕਿਉਂ ਪੈ ਕਰਦੇ ਹੋ? ਅੱਲਾ ਨੂੰ ਤਾਂ ਚਾਹੀਦਾ ਇਹ ਆ ਜਦ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆਸਮਾਨ ਇਨਕਾਰ ਕੀਤਾ
ਹੈ। ਅੱਲਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਅਸਮਾਨ ਨੂੰ ਧਨ ਛੋੜਿਆ, ਹੁੰਦੇ ਕੌਣ ਹੋ ਜਿਹੜਾ ਮੈਂ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਦਾ ਇਨਕਾਰ ਕਰਨ ਵਾਲੇ ਹੋ। ਮਗਰ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਧਨਿਆ ਨਹੀਂ ਹੈ, ਉਹਨਾਂ ਤੇ ਨਾਰਾਜ਼ ਨਹੀਂ ਹੋਇਆ। ਕਿਉਂ ਨਹੀਂ ਹੋਇਆ? ਅੱਲਾ ਨੂੰ ਪਤਾ ਸੀ ਕਿ ਇਹ ਮੇਰੀ ਅਮਾਨਤ ਦਾ ਭਾਰ ਚਾਵਣ ਦੇ ਕਾਬਿਲ ਨਹੀਂ ਹਨ ਪਏ। ਲਿਹਾਜ਼ਾ ਜਨਾਬ ਮੈਂ ਤਾਂ ਇਨਕਾਰ ਪਿਆ ਕਰੇਂਦਾ, ਮੈਂ ਇਹ ਭਾਰ ਚਾਵਣ ਦੇ ਕਾਬਿਲ ਨਹੀਂ ਹਾਂ, ਤੇ ਤੂੰ ਅੱਲਾ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਵੱਡਾ ਆ ਗਿਆ ਜੋ ਰੁਸਦਾ ਪਿਆ। ਉਹ ਸਮਝ ਆਈ ਨੇ? ਜਿੱਥੇ ਦੀਨ ਦਾ ਮਾਮਲਾ ਆ ਜਾਏ ਉੱਥੇ ਭਾਵੇਂ ਵੱਲ ਵਕਤ ਦਾ ਹਾਕਿਮ ਵੀ ਹੋਵੇ, ਮੁਸਲਮਾਨ ਸਿਰ ਝੁਕਾਈਂਦਾ। ਬੋਲੋ ਤਾਂ ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਨਨਲ ਲਦੀਨਾ ਕਾਲੂ ਰੱਬਨਾ ਅੱਲਾ ਕਰੀਮ ਫਰਮਾਇੰਦਾ ਹੈ ਜੇ ਮੈਂ ਅੱਲਾ ਦੀ ਸਿਆਣ ਕਰਨ ਦੇ ਨਾਲ, ਮੈਂ ਅੱਲਾ ਦੇ ਦੀਨ ਤੇ ਸ਼ਰੀਅਤ ਦੀ ਸਿਆਣ ਕਰਨ ਦੇ ਨਾਲ ਫਿਰ ਇਹਦੇ ਉੱਤੇ ਡਟ ਗਈਓ ਇਸਤਿਕਾਮਤ ਚੱਕੀ ਹੋਈ। ਵੱਲ ਜੇਕਰ ਦੁਨੀਆਂ ਦੇ ਉੱਤੇ ਇਕੱਲਾ ਖਲੋਤਾ ਹੈ, ਤੇਰੇ ਦਿਲ ਦੇ ਮੰਨੀ ਖਲੋਤਾ ਹੈ, ਗੁਜਰਾਂ ਵਾਲੇ ਆਲੇ ਲਗਦੇ ਲੈਂਦੇ ਸਾਰੇ ਮੇਰੇ ਦੁਸ਼ਮਣ, ਮੁਲਤਾਨ ਵਾਲੇ ਵੀ ਦੁਸ਼ਮਣ, ਅਰਬ ਤੇ ਆਜਮ ਵਾਲੇ ਦੁਸ਼ਮਣ, ਸਰਗੋਦੇ ਵਾਲੇ ਦੁਸ਼ਮਣ, ਲਗਦੇ ਲੈਂਦੇ ਹਮਸਾਏ ਤੇ ਗਵਾਡੀ ਦੀ ਦੁਸ਼ਮਣ। ਅੱਲਾ ਕਰੀਮ ਫਰਮਾਇੰਦਾ ਹੈ ਮਗਰ ਤੂੰ ਮੇਰੇ ਨਾਲੋਂ ਯਾਰੀ ਨਾ ਪਿਆ ਤਰੋਣੇ ਉਹ ਬੰਦਾ, ਦਿਲ ਚ ਮੈਂ ਕੱਲੇ ਅੱਲਾ ਨੂੰ ਵਸਾ ਕੇ ਰੱਖ, ਵੱਲ ਮੈਂ ਅੱਲਾ ਦਾ ਵਾਦਾ ਆ ਜਿੱਥੇ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਭਾਰ ਨਾ ਚਵੀ ਆਇਆ ਤਦਾ ਨਜ਼ਲ ਅਲੈਹਿਮ ਅਲਮਲਾਇਕਾ, ਤੇਰੀ ਨੁਸਰਤ ਵਾਸਤੇ ਮੈਂ ਆਸਮਾਨ ਤੋਂ ਫਰਿਸ਼ਤੇ ਤਾਂ ਭੇਜ ਦੇ ਸਾਂ, ਮਗਰ ਆਪਣੇ ਯਾਰ ਦੀ ਦੁਨੀਆਂ ਤੇ ਮੈਂ ਅੱਲਾ ਕਦ ਕਦੀ ਲੱਗਣ ਨਹੀਂ ਦਿੰਦਾ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਤਵਜੋ ਕਰੋ, ਪਹਿਲੀ ਸ਼ਰਤ ਆਸਾਨ ਤਰੀਕਾ ਇਹ ਹੈ ਜਦੋਂ ਅੱਲਾ ਦੇ ਦੀਨ ਦੀ ਸਮਝ ਆਵੇ ਉਸ ਤੇ ਡੱਟ ਜਾ। ਫੁਲਕੇ ਖਵਾਉਣ ਦੀ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀ ਕਹਿੰਦੀ? ਬੋਲੋ ਏ ਮੁਸਲਮਾਨੋ, ਅਸਾਂ ਖੁਦਾ ਦੇ ਦੀਨ ਨੂੰ ਉਜਾੜਨੇ ਆ ਇਸੇ ਦੌਲਤ ਪਿੱਛੇ, ਦੁਨੀਆ ਪਿੱਛੇ, ਤੇ ਜਿਸ ਰੋਜ਼ੀ ਤੇ ਫੁਲਕੇ ਤੇ ਰੋਟੀ ਦੀ ਤੇਰੇ ਮੇਰੇ ਜੰਮਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਅੱਲਾ ਖੁਦ ਆਪਣੇ ਜ਼ਾਤ ਤੇ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀ ਲੈ ਲਈ ਹੈ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਯਾਰ ਮਾ ਮਿਨ ਦਾਬਤਿਨ ਫਿਲ ਅਰਜ਼ ਇਲਾ ਅਲਲਾਹਿ ਰਿਜ਼ਕੁਹਾ, ਓਏ ਤੂੰ ਤਾਂ ਬੰਦਾ ਹੈ, ਓਏ ਜੰਗਲ ਦਾ ਸੂਰ ਵੀ ਵਧਾ ਹੈ, ਸੂਰ ਨੂੰ ਵੀ ਮੈਂ ਅੱਲਾ ਭੁੱਖਿਆ ਕਦਾ ਹੀ ਨਹੀਂ ਸਮਰ ਦਿੰਦਾ, ਉਹਦੀ ਵੀ ਰੋਜ਼ੀ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰਨ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ? ਅੱਲਾ ਹੈ। ਟੁੱਕਰ ਪਿੱਛੇ ਬੇਈਮਾਨ ਨਾ ਬਣ। ਅਗਲੀ ਵਾਰ ਇੱਕ ਸਾਥੀ ਨੇ ਖਤ ਲਿਖ ਕੇ ਮੇਰੇ ਕੋਲ ਕੋਈ ਸਵਾਲਾਤ ਪੁੱਛੇ। ਉਹਦਾ ਪਹਿਲਾ ਸਵਾਲ ਇਹ ਆਈ ਜਨਾਬ ਇਹ ਸਾਨੂੰ ਦੱਸੋ ਵੀ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਮੰਗਦਿਆਂ ਮੰਗਦਿਆਂ ਥੱਕ ਵੇਨੇ ਆ, ਅੱਲਾ ਪੂਰੀ ਨਹੀਂ ਕਰੇਂਦਾ, ਤੇ ਪੀਰਾਂ ਕੋਲ ਵਹੀਨੇ ਆ ਜਲਦੀ ਸੁਣੀ ਵਹੀਦੀ, ਇਹਦੀ ਕਿਆ ਵਜ੍ਹਾ ਹੈ? ਅੱਲਾ ਤੁਹਾਡਾ ਹੀ ਉਹ ਸਵਾਲ ਹੈ। ਜਦੋਂ ਦੀਨ ਦੀ ਸਮਝ ਆ ਜਾਏ ਵੱਲ ਮੁਸਲਮਾਨ ਦੀਨ ਨੂੰ ਜ਼ਾਇ ਤੇ ਬਰਬਾਦ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਅੰਦਾਜ਼ਾ ਲਗਾਓ ਅਸਤ ਸਤਾ ਮਰਦ ਹੈ
الرجال قوامون على النساء. کئی درجے اللہ پاک نے عورتوں نالوں زیادہ قوت تے فضیلت اس مرد نوں دتی ہے. مگر ایک عورت دا ذکر بھی اللہ دے قرآن نے فرمایا جس نے خدا دی سنجان کیتی ہے ول اس سنجان کیتی ہوئی نوں ضائع تے برباد نہیں کیتا. تاں تا اللہ دے قرآن نے فرمایا تھکے تے نہیں بیٹھے اج انشاءاللہ کربلا چ وڑ کے ہی ہٹتا ہے. باویں سفر جو ہویا ڈھیر سارا تے وڑدیاں وڑدیاں جے شام ہی ہو گئی نا تے باہر والے بھوا ویکھ کے ہی ہٹتا ہے. ٹھیک ہے ہاں بوے تک اپنا واسطے دسا رہے تو سر ٹھیک ٹھیک ٹھوکی بیٹھے ہو مگر شہید ہونے واسطے تھوڑی جی کوئی تیار نہیں. دوسرا درجہ شہادت, پہلا استقامت, دوسرا شہادت. ضرب اللہ مثلا للذین کفروا امرأة نوح وامرأة لوط. اللہ کریم فرمائندہ ہے میرا سونا محمد رسول اللہ ذرا انہاں نوں ساڈی گل ذرا مثال نال سمجھا. جنہاں لوگاں نے ساڈی سنجان نہیں کیتی او ول بھاویں ساڈے پیغمبر دے گھر وچ رہن والے ساڈے پیغمبران دی زوجیت والی زندگی گزارن والے ساڈے پیغمبران دے بسرے دیاں زینت بنن والیاں نوح پیغمبر تے لوط پیغمبر علیہم السلام و سلام. اللہ کریم فرماندا ہے اے دو ساڈے پیغمبر ہیں انہاں دیاں گھر والیاں جڑیاں ہیں کفارو او پیغمبر دی شریعت نوں منن والیاں. بولو ہن تا پیغمبر دیاں گھر والیاں مگر کفارو انہاں دے اندر ایمان تے اسلام کوئی نہیں ہے. اگو اللہ پاک نے تاں فرمایا ہے فخانتاہما فلم یغنیا عنہما. اللہ فرماندا ہے انہوں نے ساڈے پیغمبراں دے دین دے اندر خیانت کیتی. خانتاہما توجہ کریا ہے پیغمبر دی گھر والی اے کافرت مشرکت ہے مگر پیغمبر دی گھر والی زانیہ ہو سکدی. اب بولو پیغمبر دی گھر والی زانیہ ہو سکدی نہیں ہے. کافرات مشرکت ہو سکدی ہے مگر بدماش تے عیاش نہیں ہو سکدی. لہذا جڑا ایتھے اللہ دا قرآن پیا فرمائندا ہے فخانتاہما خیانت کیتی انہاں دوواں عورتاں نے. خیانت تو مراد منصب نبوت رسالت ہے. انہاں نے اللہ دے پیغمبر دے منصب دے اندر خیانت کیتی ہے. اللہ دے پیغمبر دی شریعت تے دین دے اندر خیانت کیتی ہے. اللہ کریم فرمائندا ہے بھاویں میرے پیغمبراں دیاں گھر والیاں گن تے جے انہاں ساڈے پیغمبراں دے دین تے شریعت دے اندر خیانت کیتی ہے ول انہاں دا نتیجہ سکے کڈیا کے لد خلنار. اساں ول پیغمبراں دی نسبت بھی نہیں ویکھے. اساں ول کہن دے واسطے وسیلے نہیں ویکھے. جیڑا ساڈی سنجان نہ کرے او دا ٹھکانا کی لد خلنار. او دا ٹھکانا کتھے بولو. او انہاں دا اساں تے جنتی ہویا سی نا انہاں دے متعلق اللہ دا قرآن فرماندا ہے کی لد خلنار
سیدھے جہنم دے اندر گئے مگر جنہ لوگاں دے دل دے اندر میں اللہ کلا وس وئیاں ول پھاویں وقت فرعون وی انہاں دے مقابلے دے اندر آوے او وقت دے فرعون نال تے متھا لا لیندے گئے مگر ساڈے نال یاری لائی ہوئی دا سودا کرن نوں تیار نہیں ہوندے تھوڑا جیا دھیان کر ہزاراں سالاں دا پہلے دا واقعہ ہے مگر اس بی بی دے دل دے اندر آن دتھے اللہ دی سیاں آ گئی ہے اللہ دال یاری جدا پیدا ہو گئی ہے مگر اس دی یاری دا تعلق جڑے ہویا اللہ نو انج پسند آیا ہے کہ او تے بول تے زمین تے بلندی پئی ہے مگر او تے بولاں نو اللہ نے قرآن بنا کے لوح محفوظ دیاں تختیاں دے اندر جمع چا فرما